هاڻي هڙ ڀڄي ويا يار، ڪڏهن سونهن ڀريا سالار، هاڻي هڙ ڀڄي ويا يار، ڪڏهن گل ڪڏهن گلزار، هاڻي هڙ ڀڄي ويا يار، وئي جواني آئي پيري، ڪڏهن شير ته ڪڏهن ڪيري، وئي جواني آئي پيري، ڪڏهن شير ته ڪڏهن ڪيري، ڪڏهن شاهي ڪڏهن فقيري، ڪڏهن شاهي ڪڏهن شاهي ڪڏهن فقيري، اڇا ٿي ويا وار هاڻي هڙ ڀڄي ويا يار. ڪڏهن جو آئيني تي نظر پئي ته اڙي يار هي منهنجي ڏاڙهيء ۾ ڪو ڪک پيو آ الا ڇا اڇو اڇو نه بابا ڪک نه ٿي ويو اڇو وار هو اڙي چي منهنجي ڏاڙهيء ۾ اڇو وار ٿي ويو هان ڪڏهن ائين ماڻهو هڪڙي هڪڙي وار کي پيو تڪي ڪجهه ڏينهن کان پوء وري جو آئينو ڏسي ته ابا اڌ اڇا ٿي ويا وري جو ڏسي ته سڄا اڇا اڙي ڪراڙن جي لسٽ ۾ اچي وياسين آهيون ته اهي ئي پر حال ائين چئين ڪڏهن سونهن ڀريا سالار هاڻي هڙ ڀڄي ويا يار ڪڏهن گل ڪڏهن گلزار هاڻي هڙ ڀڄي ويا يار چئين ڪڏهن جوڌا جوان سڏائن ڪڏهن ٿڙ ٿڙ ٿاٻا کائن ڪڏهن جوڌا جوان سڏائن ڪڏهن ٿڙ ٿڙ ٿاٻا کائن آئي ڪراڙپ ڪانڌي ڪنائن، آئي ڪراڙپ، آئي ڪراڙپ ڪانڌي ڪنائن، ڪو نه لهي ٿو ڪو ئي سار، هاڻي هڙ ڀڄي ويا يار. اهو ڪراڙو هيڏانهن ويٺو آ، اڙي بابا منهنجي ڇوڪري کي ته سڏ ڪر، ها اچي ٿو اچي ٿو ڪم اٿس، اڙي هو پيء پيو سڏي ٿو، پٽ ٿو چئي ڪم آ، ڪم آ، اڙي هو سڏئي ٿو اڙي ڪراڙو چئيس ها. ڪڏهن ته الله اڪبر ڪبيرا الله کان دعا آهي ته الله تعالي تڏهن چيم ته شل هلندي هلائي شل ڪنهن جي محتاج نه بڻائي جن جي لاء ماڻهو سڀ ڪجهه قربان ڪرڻ جي لاء تيار آهي جن جي لاء معنيٰ پاڻ کي تڪليفون ڏئي ڪري انهن جي پيٽ ڀرڻ جي ڪوشش ڪئي ٿي وڃي پوء حرار ۽ حلال ۽ حرام کي به ماڻهو نٿو ڏسي ڪڏهن چوري چڪاري به ڪري ٿو ڦر ڌاڙا به ڪري ٿو ته منهنجي ٻچن جو پيٽ پالجي. بيوقوفي ته کڻي پاڻ ڪري ٿو پر جن جي لاء ايڏو گناهه ڳچي ۾ کڻي ٿو اهو به پوء پويون ختمو ڄڻ ۾ ڪير اچي الائي نه اچي. چي ڪڏهن گل ڪڏهن گلزار هاڻي هڙ ڀڄي ويا يار ڪڏهن جوڌا جوان سڏائن ڪڏهن ٿڙ ٿڙ ٿاٻا کائن ڪڏهن جوڌا جوان سڏائن ڪڏهن ٿڙ ٿڙ ٿاٻا کائن. آئي ڪراڙپ ڪانڌي ڪنائن، آئي ڪراڙپ، آئي ڪراڙپ ڪانڌي ڪنائن، ڪو نه لهي ٿو ڪوئي سار، هاڻي هڙ ڀڄي ويا يار، ڪڏهن گل ڪڏهن گلزار، هاڻي هڙ ڀڄي ويا يار، ڪڏهن سونهن ڀريا سالار، هاڻي هڙ ڀڄي ويا يار، سڏ سلهه ۾ ڪو نه ٿا آڻين، ڪچهريء ۾ ڪو نه سڃاڻين. سڏ سلهه ۾ ڪونه ٿا آڻين، ڪچهريء ۾ ڪونه سڃاڻين، پاڳل ڀي ٿا پوڙهو ڄاڻن، پاڳل ڀي ٿا، پاڳل ڀي ٿا پوڙهو ڄاڻن، ڏسي ڏسي ٿا ٽهڪن ٻار، هاڻي هڙ ڀڄي ويا يار. ڪڏهن جوانيء جو ڪڏڙو ڊونڊڙو ٿيو ٿو گهمي، او ٻار به چوندا او ڪراڙو ڪيئن ٿو گهمي، اڙي ڪرندو ئي ڪرندو ئي. الله اڪبر ڪڏهن ڇا معاملو ڪڏهن چئي سڏ سڃ ڪڏهن ڪچهريون اسان کان سواء پوريون نه ٿينديون چوندا فلاڻي کي سڏ ڪيو اڄ توڙي آهيون پر ڪير سڃاڻڻ جي لاء تيار ناهي اڙي اهو ڪراڙو ڪير آهي چئي اهو فلاڻي جو پيء چئي اڃا جيئرو آهي معنيٰ اڃا جيئرو آهي چئي سڏ سلهه ۾ ڪونه ٿا آڻين ڪچهريء ۾ ڪونه سڃاڻين سڏ سلهه ۾ ڪونه ٿا آڻين ڪچهريء ۾ ڪونه سڃاڻين چي پاڳل ڀي ٿا پوڙهو ڄاڻن، پاڳل ڀي ٿا، پاڳل ڀي ٿا پوڙهو ڄاڻن، ڏسي ڏسي ٿا ٽهڪن ٻار، هاڻي هڙ ڀڄي ويا يار، ڪڏهن گل ڪڏهن گلزار، هاڻي هڙ ڀڄي ويا يار، ڪڏهن سونهن ڀريا سالار، هاڻي هڙ ڀڄي ويا يار. ڪڏهن جوانيء جا جنسار، ڪڏهن سهڻا مهڻا يار، ڪڏهن جوانيء جا جنسار، ڪڏهن سهڻا مهڻا يار، ڳيرا اڏريا ڀڳا ڏار، ڳيرا اڏريا، ڳيرا اڏريا ڀڳا ڏار، چانڊيو عبد ٿيو لاچار، هاڻي هڙ ڀڄي ويا يار، ڪڏهن سونهن ڀريا سالار، هاڻي هڙ ڀڄي ويا يار.